ኣርእስተ ዜና። ቢሮ ኮንስትራክሽን መንገዲ ንመጓዓዝያን ምስምርራሕን ኣባላት ቦርድ ማሕበራት መጓዓዝያን ህዝቢ ዘተ ኣካይዱ። ኢትዮጵያ ብዝተፈላለዩ ምኽንያታት ብፀጋሚ ኩነታት ምህላዋ ዝተፈላለዩ መራኸብቲ ማዕኸናት ዓለም ተፅቲበን። ኣሜሪካ ኣብቶም ዝሓለፉ 20 ዓመታት ኣብ ኩናት ማእኸላዊ ምብራቕ ልዕሊ 7 ትሪልዮን ዶላር ወፃኢ ከም ዝገብረት ፕረዚዳንት ዶናልድ ትራምፕ ተዛሪቡ። ሰላም ጥዕና ሃብልና ክብራት ተመልከትና ድሓን ደምሲኹም ንሰዓት ተዳለዉ ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ክብሮ ሙልጌታ ምስ ዜናታት ዝዕለት ሓቢረኩም ክፅንሐ ሓዚ ናብ ዝርዝሮም ክንሰግር። ኣብ ኣፈፃፅማ መደባት ጥዕና ዝነበረ ምዝሓል ብምቕራፍ ዝተዋረደን ስሉጥ ኣገልግሎት ጥዕና ምሃብ ግዘ ዘይወሃቦ ጉዳይ ምዃኑ ተገሊጹ። ኣብ ዞባ ማእኸል ትግራይ ዝርከባ ትካላት ጥዕና ሆስፒታላትን ጣብያታት ጥዕናን ኣወሃባ ኣገልግሎት መሰረት ዝገበረ ገምጋ መሳሊጠን። እቲ ኣብ ከተማ ዓድዋ ዝተሳለጠ መድረኽ ልዕሊ 300 ኣመራርሓ ኣካላት ጥዕናን ተሳተፍትን ተረኺቦም እዮም። ሰብ ሙያ ኣብ ምድጋፍን ምብቃዕን ክፍተት ተዋዲድካ ምስራሕ ኣገልግሎት ክትብ ምስልቻው ላዕለዎት ሰብ ሙያ ንታሕቲ ወሪድካ ደገፍ ኣብ ምሃብ መድሕን ጥዕና በቲ ትፅቢት ዝተገበረሉ ኣገባብ ዘይምፍፃም ወሊድ ኣብ ገዛን ሞተ ዴታትን ዘይምትራፉ ኣብቲ መድረኽ ትኩረት ተባሂቡ ካብ ዝተዘተየሎም ዛዕባታት ነይሮም። ሓላፊ ቢሮ ሓለዋ ጥዕና ክልል ትግራይ ዶክተር ሓጎስ ጎድፋይ ኣብቲ መድረኽ ከም ዝገለጽዎ ምዝሕሓል ኣብ ዝተርእየሎም ዓውድታት ቅልጡፍ ለውጢ ብምምጻእ ህዝቢ ክከሓስ ከም ዝግባእ ገሊፆም፣ ነቶም ድኽመታት ኣሪምካ ንዝተዋህቦ መደባት ክዕውቱ ዝኽእሉ ሓደሽቲ ትልምታት ምሕንጻፅ ከም ዝግባእ ድማ ተሓቢሩ ክብል ርክብ ህዝቢ ቢሮ ሓለዋ ጥዕና ዝለኣኸልና ሓበሬታ የመላኽት። ቢሮ ኮንስትራክሽን መንገዲ ንመጓዓዝያን ምስ ኣመራርሓን ኣባላትን ቦርድ ማሕበራት መጓዓዝያ ህዝቢ ዘተ ኣካይዱ። እቲ ዝተዳለወ መድረኽ ዘተ ክልቲኦም ወገናት ተቀራሪቦም ብምዝታይ ኣብቲ ዓውዲ ዘሎ ፀገም ክፍታሕ ከም ዝግባእ እውን ተገሊጹ ኣሎ። ህልና ርኣያ ከም ዝስዕበ ሰናዲኣቶላ ኣብ ኣዋህቦ ኣገልግሎት መጓዕዝያ ዘሎ ፀገም ንምፍታሕ ዝዓለመ መድረኽ ዘተ ኣብ ከተማ መቐለ ተሳሊጡ። እቲ መድረኽ ቢሮ ኮንስትራክሽን መንገድን መጓዕዝያን ምስ ኣመራርሓን ኣባላትን ቦርድ ማሕበራት መጓዕዝያ ህዝብን ካልኦት መዳርግቲ ኣካላትን ዘካየዱ ዘተ እዩ። ኣብቲ መድረኽ ዘተ ካብ ኩለን ማሕበራት ዝተወከሉ ኣባላትን ካልኦት ዝምልከቶም ኣካላትን ተረኺቦም እዮም። ኣብቲ መድረኽ ዘተ ዝተረኸባ ምክትል ሓላፊት ቢሮ ኮንስትራክሽን መንገድን መጓዕዝያን ወይዘሪት ራሂል ሃይሉ እቲ መድረኽ እቲ ቢሮን ማሕበራት መጓዕዝያ ህዝብን ተቀራሪቦም ፀገማቶም ንምፍታሕ ዝዓለመ ከም ዝኾነ ገሊፀን። ናይቲ መድረኽ ዓላማ ድማ ወይ ከዓ ናይቲ ዘተ ዓላማ ሓደ ኣጠቃላሊ ኣብቲ ናይ ትራንስፖርት ዘሎ ምንቅስቓስ እንታይ እዩ ዝመስል ዝብል ነገር እቲ ሕብረተሰብ ክረኽቦ ዝግባእ ረብሓ ኣብቲ ናይ ትራንስፖርት ይርባሓሎ ድዩ ኣብ ዘሎ ተጠቃምነቱ እንታይ እዩ ዝመስል ብስርዓተ ምኻድ ከመይ እዩ እንታይ ዓይነት ኣገልግሎት ኢና ንህቦ ዘለና ኣብኡ ዘለዉ ናይ ሰናይ ምሕዳር ፀገማት ኣብኡ ዘለዉ ናይ ክራይ ኣካብነት ኣተሓሳስባን ተግባርን ከመይ ጌርና ኢና ክንቃለሶም ዝብል እዚ ዝዓለመ እዩ። ሓደ ብስሩት ዘሎ ፀገም ሕድሕዱ ነፂርካ ንኩልኻ ግልፂ ኮይንካ ሓደ ረዳድኣ መሓዝ ዝርዝር ኣቢልና ንምርኣይ ንፍትነሉ እዩ ማለት እዩ። ኣብቲ ዓውዲ ዘለዎ ፀገማት ብምፍታሕ ዕግበት ተገልገልቲ ንምምላእ ክስራሕ ይግባእ እውን ኢለን። ኣብቲ መድረክ ዘተ ዝረከብናዮም ተሳተፍቲ ብወገኖም ብዛዕባ እቲ ዋዕላ ከም ዝስዕብ ሓቢሮምልና። ካብ ዝረኸብናዮ ልሰብ ንብረት ይኹን ከም ማሕበርሓ ሓለፍቲ ኮይንና ወይ ከዓ ከም ናይ ሰብ መራሕቲ ናይ ሰብ ንብረት ተወክልቲ ኮይንና ኣብዚ መፂናዮ ኒና ብጣዕሚ እቲ ተሪኽቡኒ ሎም መዓንቲ ርእናዮ ኒና ትምይጥን ምክክርን ምርዳእን ልሰብ ንብረት ይኹን ማሕበር መራሕትን ብጣዕሚ ደስ ዝብል ኣመራርሓ እዩ ነይሩ። ዝቐፃለ እውን ካብ ምናገርካ ምስ በዓል ንብረት ይኹን ምስ ዝምልከቶ ኣካል ኩሉ ናተራርእኻ ዝኸደሉ ምክንያት ከምዚ ተተፈጢሩ ብጣዕሚ ዝኽሉና ሰብ ንብረት እውን ፅቡቅ እዩ ማንም ሰብ ዝተጠቃሚ ይኹን ዝጠቅም ነገር እዩ ማለት እዩ። ከዚ ከምዚ ዓይነት መድረክ ምድላው ምስ ናይ ና ስራሕ ብፍላይ ተኣሳሲሩ መብዛሕትኡ ምስ ኣብዚ ማሕበራት ምሰርሑ ካብና ኣብ ሓደጋ ቀነስ
መብዛሕትኡ ምስ ግልጋሎት ኣወሃህባን ግልጋሎት ኣወሃህባ ኣቢሉ ድማ ሓደጋ ለምቕናስ ምስ ከባብናን ምስ ሃገርና እኒአ ኩነታት ዓብዪ እንፑት እኒሆ ወይ ድማ ዓብዪ ረብሓ እኒሆ ኢለ ዝሓስብ ምክንያቱ ኣብዚ ፊትፊት ተራኺብና ሓና ክንገብሮ ዝግበአና ናይ ቁፅፅር ስራሕቲ ንሳቶም ገብርዎ ዝኽእሉ ናይ መካይኖም ናይ ንብረቶም ምስ መንጃ ፍቓድ ተሳሲሩ ምስ ካል ካልእ ሰብ ንብረትን ማሕበራት ተሓለፍትን ናይ ትራፊክን መንገዲ ትራንስፖርትን እዚ ብሓባር ኣኻ ናይ ሓባር ስራሕ እውን እዩ ስራሕና እውን ሓደ እዩ ሓደጋ እውን ብሓደ ድቕነስ ኣይኮነ ናይኽእሉና ብሓባር ክቕንስ ስለልኽእል እዚ ድምቕናስ ድማ ዓብዪ ዋዕላ እዩ ኢለ ኣብ ቅጻል እውን እቲ ቢሮ ናብ ባይታ ብምውራድ ዘለዉ ፀገማት ብቐረባ ክከታተል ድማ ፀዊዖም። ኣባላት ኮሚሽን ምምሕዳር ወሰንን ዋኒናት መንነትን ዝርዝሮም ንኣባላት ቤት ምኽሪ ቀሪቡ ጸዲቖም። እቲ ቤት ምኽሪ ብ4 ድምፂ ተኣቅቦ ብ22 ተቃውሞን ኣብዝሓ ድምፅን እዩ ነቲ ዝቐረበ ሓሳብ ተቐቢሉ ኣጽዲቕዎም። ነዚ ኮሚሽን ብኣባልነት ከገልግሉ ብሕፁይነት ካብ ዝቐረቡ ሓደ ዶክተር ኣሰፋ ፍስሓ እቲ ድምፂ ቅድሚ ናባይ ተወከልቲ ህዝቢ ምቕራቡ ብኣባልነት ክሳተፉ ከም ዘይደልዩን ዓርሶም ከም ዘግለሉን ገሊፆም እዮም። እዚ ከምዚ ኢሉ ናሃለወ ቤት ምኽሪ ክልል ትግራይ ነቲ ቅድም ክብል ብቤት ምኽሪ ወከልቲ ፌደራል ኮሚሽን ንምጣይ ዝፀደቐ ኣዋጅ ከምዚ ተቃውሙን መረምታ ክወሃበሉ ውሳነ ምሕላፉን ድማ ይዝከር እዮም። ኣብዚ ጉዳይ ሞያዊ መብሪ ክህቡና ኣብ ስትድዮ ጋሻ ዓዲምና ኣለና። ጋሻና ኣብ ዩኒቨርሲቲ መቐለ ምሁር ሕጊ ዝኾኑ መምህር መኮነን ፍሳዮም ምስም መፃንሒት ክንገብር ኢና። እሺ መምር መኮነን እንኳዕ ናብ ስትርና ብድሓን መፁ መብሪ ክቡና ፍቃደኛ ስለ ዝኾነ እውን ኣዘየ መስግን። ከምቲ ቅድም ኢለ ክገልፆ ዝፀናሕኹ ቤት ምክሪ ወከልቲ ክልል ትግራይ ቅድም ክብል ኣብ ጉዳይ ምምሕዳር ወሰንን ዋኒናት መንነትን ብዝምልከት ናይ ባዕሉ ዝኾነ ውሳነ ሕሊፉ ነይሩ። እዚ ብቤት ምክሪ ፌደሬሽን ክረአ ትፅቢት ኣብ ዝተገብረሉ እዋን ቤት ምክሪ ፌደራል ድማ ነቲ ንጉዳያት ዝጥምት ኮሚሽን ብኣባልነት ክመርሑ ዝኽእሉ ኣባላት ናብ ቤት ምክሪ ወከልቲ ህዝቢ ኣፅዲቑ ኣመሓላለፉዎ ኣሎ። ብዓይኒ ሕጊ እዚ ከመይ እዩ ዝረአ? ብዋናነት በቲ ሕጊ መዳዩ ተግባራዊ ኮይኑ ክንብል ንኽእል ዶ ወይስ ኣብዚ ዝተጣሓሱ ናይ ሕጊ ክያዶታት ኣለዉ? ከመይ ይረአ? ይቕኒለ ሞ እንታይ ሕዚ እቲ ኮሚሽን መጣየሺ ኣዋጁ ብዙሕ ተቃውሞ ከም ዝገጠሞ ግልፂ እዩ። ብሉ ብዙሓት ናይ ሕጊ ባዕልሞያታት እውን ሕጊ መንግስታዊ ምኳኑ ናገር ፀኒሖም እዮም። እዚ ከምዚ እንዳሃለወ እቲ ናይ ኮሚሽን ምምሕዳር ወሰንን መንነትን ብቲ ኣዋጅ ባዕሉ መጣየሹ ኣዋጁ ተሓቲሙ ናይ ህዝቢ ዕላዊ ከይኮነ ምክንያቱ ናይ ኢትዮጵያ ሕጊ ስርዓት መሰረት ሓደ ሕጊ ሕጊ ዝበሃል ከም ሓደ ዝወፀ ኣዋጅ ወይከዓ ሕጊ ዝበሃል ብፌደራል ነጋሪት ጋዜጣ ተሓቲሙ ክሳዕ ዘወፀዋን ሕጋዊ ሂወት ኣለዎ ተባሂሉ ኣይግመትን። ስለዚ ሂወት ይብሉ ማለት ሕጊ ሱ። ስለዚ ኣብ ሂወት ዘይብሉ ሕጊ ተወሳኺ ካሊእ ኣባላት ሹመት ምፅላእ ማለት ነቲ ናይ ሕገ መንግስታዊ ጥሕሰት ናብ ዝኸፈአ ደረጃ ናይ ምፅሓፍ ባህሪ ይርኢ ኣሎ ማለት እዩ። ስለዚ ፈለማት መጣየሺ ኣዋጅ ሕገ መንግስታዊ እዩ። ናይ ትግራይ ተወከልቲ ፌደራል ቤት ምክሪ ተቃወሞሞ እዮም። ቤት ምክሪ ክልል ትግራይ እውን ብሙሉእ ድምፂ ሬዞሉሽን ወይ ከዓ ውሳና ሓሳብ ኣቅሪበሎ ሕገ መንግስታዊ ምኳኑን ሕቲ ሕገ መንግስታዊ ኣቅሪበሎ እዩ። ኣብ ክልል እዚ እንዳሃለወ ካልእ ተወሳኺ ናይ ኣባላት ሽሞት ትማሊ ፀሊቆ ኣሎ። ክልተ መልክዕ ትርኢ፣ ሓደ እቲ ሕገ መንግስታዊ ዝኾነ ሕጊ ናብ ተግባር ብፍጥነት ሕጋወፁ ብፍጥነት እዩ ኣተጋብሩ ብጣዕሚ ፈጥነ ኣሎ። ካብኡ ተወሳኺ ዓበይሱ እቲ ነፃን ገለልተኛ ንሳይነሳዊ መንገዲ ተኸትሉ ክፈትሕ እዩ ንሓደ ግዜን ንመወዳእታ እንተባሃለ ዓበይሱ ብዙሓት ፖለቲከኛታት ናይ ፓርቲ ኣባላት ነፃ ዘይኮኑ ሰባት ዝካየቶ እዩ። ስለዚ ካብ ጣይሹ ካብ ኣወዳድኡ ካብ ሕጊ ጅምርካ ብኣውሮም ኩሉ ንትኦም ከለካ ፀረ ሕገ መንግስታዊ ስርዓት ምኾኑ ርኢካ እዩ። እዚ ከም ዘሎ ኮይኑ ግን እንታይ ክግበር ኣለዎ ዝብል ናይ ክልል ትግራይ ውሳነ ኣሎ። ናብ ናይ ቤት ምክሪ ተወከልቲ ናይ ትግራይ ክቡን ዝቀረቡ ሓሳባት ኣሎ። እዚኦም ጥምር ኣቢልካ ሓደ ኢሕገ መንግስታዊ እዩ ተባሃለ ኣዋጅ ከመይ ገይሩ እዩ ናብ ኢሕገ መንግስታዊ ኢሉ ዝውስን ትካል ዝቀረብ ዝብል ከዓ ሕጊ ስርዓት ኣለዎ እዩ። እዚ ማለት ኣብ ፌደራል መንግስቲ ወይ ከዓ ሃገር ዝውክሉ ማለት እዮም ክልተ ትካላት ኣለዉ። ሓደ ጉባኤ መፃረይ ሕገ መንግስቲ ይበሃል። ካልኣይ ከዓ ቤት ምክሪ ፌደሬሽን እዩ ናይ ብሄር ብሄረሰባት ትውክላ ዘሎ ማለት እዮም። እዚኦም ክልቲኦም ትካላት እዚኦም ጎኒ ጎኒ እዮም ሰርሑት ላዕለዋይ ወሳኒ ኣካል ዝበሃል ቤት ምክሪ ፌደሬሽን እዩ። ሕቶ ሕገ መንግስቲ ብናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ መሰረት ብፍላይ ከዓ ብዓንቀፅ 62 83 84 ብግልፂ ሕገ መንግስታዊ ሕቶ ሓደ ትካል ወይ ከዓ ዝኾነ ረብሓ ዘለዎ ሓይሊ እንትርስሩ ዝበሃል ኢሕገ መንግስታዊ ኢሉ ተሓሲቡ ዘቕርብሉ መንገዲ ቐሚጡ ኣሎ እዩ። ብኡ መልክዕ ኢሕገ መንግስታዊ እዩ ተባሂሉ ሕገ መንግስቲ ተቐርብ ኣለዎ። ኣብ ናይ ጉባኤ መፃረይ ሕገ መንግስቲ ተቐመጠ ሓንቲ ድንጋጋላ ሓንቲ ዓንቀፅ ኣላ እያ ተዓንቀፅ ንሳ ሓደ ልዕሊ 3 ማለት ሲሶ
بتمرتو كلتي فدرال زماتيو ويكع صراحه فصامينا فدرال ويكع انا كلل توكلت بي زبي ويكع صراحه فصامي زقرو وحتو خون الويبلك ايو لذلك ساعاتو حليو دا حق منجس ترقم اكل ويكع ديسبيوتو حق منجس قدات وصل اكل قريو دي قربن زبل انا بيص مرات هبلنيه لذلك كلل تگراي وسينو سنحلي فوليو حق منجس تاو خمس قرار كم دي قبلت يكون حق منجس صقمات كم زلوه ثلاث سنه قريو خا ناي حدا بزعاز صحق تكلات فدرال منجس زي منجس اكلاتن نزي قدات نيعوم سنحولو خمرمرلو كلاي كعا كل كلات بيرسات ساتن كعا نعو يحقن نقصو مخونو كدغفان قومان ساساي كعا صراح فصامي كل تغراي كعا كابينيت بهالماتيو لا يحق منغس حتى خقرب وصن حرف لماتيو زي تختيلو كل تغراي وكعا كم منغس ون كم بتمخرون ناب حق منغس ترغم اكل حق منغس حتى بوصص اقريو دو اقربن سبل انا اسالو معنزي انفورميشن يبلين حرف يبلين زي قرب له مراتي كسع حزي تقيدون بزلو ولا ون حزي كغلطو لاي بتصنحو عقابات نتي قدم يلو استجمره تحسات حق منغس وسرعات بتماسال دماء بهر مسرات زغبره متقعتينا هاتو مقصلتا ايولنا كنوسدون خلدو اولك عزدا ايو تحق منغس نمحاش كيز لزدلي سلاز خودومون يحق منغس ابزونه منغدي حق منغس تيسكا خالي اسارح متاو يتاي حزدي زلو حيلي كايدا غزي نخلو زي حق منغس تاو تختيله حتى حق منغس قربيه تاخذو زغبكا ويس خالي بروتوكول قاسي زلي كان غز غديفنا غن بيراو كلا منغس تغراي حق موص اكل بنخري يحق منغس تاو ايو سلازي حق نحط حق منغستي لازم نكون اكل يقرب كعزب الاول تختيلو قرب كضلوا بتمر فيدريشن سل انفورميشن زوصحو سلاز تقاوم سلاز راي بعلو بنا وعلو انيشيتيف بنا وعلو تبقسو حتى حق منغستي كتقوم لك اي خلن بصرح رجع سلازي قلت زخونه عين انقص حق منغستي تحشيلو نعز قرب اكل حتى قرب لهو حتى خي قرب انتك عم يستقم منيه حق قوايه مصاري حق منغست خونه بتمر فيدريشن عين حق يتحشيلو نخري مجملات حقي تحتم خوصق اللهو ناتو حزي تحتم حقي حزي تحتم حقي كتقبر اللهو اكزاكتلي سي تقلي لذي ادخال هاي تحسات لنا كنقلت مزلنا ساعات مخارز اكل نفتو كتل زل حتى كنخيدمو مستخدم الى زغلاسكو اكل تتجمير زل طقعتيو كنلو نخل مداو قال من قصقاسات يرعي اللهو اب قرب اوان ايت زاديق ابرها بواننت ابال امرارها ودب نيروم لعلواي مرارحة إلنا كنقلتهم بالنخل درجة ولا يخون مس كاب أبال نتحوحات ملك أغوم سعبو سفل على عب فيدرال زلوا ميدياتات نتي تجمير زنا مرمت كعتي بزا مس الخونتات نهاتو مغتصلتا بزا مس الخونتات سفل عليو حبريتاتات زي سوري حبريتاتاتون هزا عي تزاديك أبرها بمسارتو أبال مأخلاي كوميتي ون يكونون بزلو حبريتات درجة بسبر زينا نتحبريتا كالحو نايم فتان كونتاتون نيريو زي ميداتات مسحق تزاميدو كما يكتتو اي قبان نحادة بهر مسارة زقابرة متكعتي بزا مسل كونتات دو اي مسلن او زلو ومي اوريتو مالت حادة ناي ودب عبال زخونة سب كما يعمالي خوغن معزيوز تاي سنم تاي مالي روح حزبل حداج عبال ودب زخونة بروتكاو حيلي روح حلو ايو حق دنبي وهنس اطبالو كلو خليو حادة حق منكسا مسل ايو سب عبال خوغن كوص مسل ايو العلاوه مره حد يمرهم عليكم سديرون على تعيد بعض صوت غير مكايو مالت قال لي يونايتد ايثيوبيا فرست ريجست بحال ما عليكم تي زي لو صوت ولا قالتهم على العلاوه مره راح هو حتى صوت ولا نعيد تعيد قدنيرو بزح قال انا حواتم كون طرح فلت نبر لحيت تعيد بوتنيرو بزح انت حبرتها بلين زي كن حدا زينا وي نيوز بحال تخميك صراح لو حدا سبس انجرا بليعو وي حدا سبع ابال ودو كوينو قال وصي ديك صصب زلو زيولن زبل نخلنا غرتينا حدا ميديات قال كميت صصب زلو نعمل بوليس لو وي ميديا بوليس لو وي زيكم زلو خوينو كين تعلموا نعاي كرين نخلو كفركم نكمو خلخو نعاي حوات ابالكم كانو بين كوم خنتورا كوم خلخو كن او حوات عبي فنقالات مجمع معني هيو يدخم الايو سلاذا حدا عبي حيل زي زاديك زبها زاديك راه زبحال ابالز نبر على مر حنا نبر مالكم تنو وصي لو سلاذي اتناي متقعتي كيد مقصل تاغير كان مسرك عليو زخونو خينو كين اتم ذلكوا حدثا افالنت مسليو كافالنت موصاول مسليو ازيز صبصول منجدنا عي يقرنا يدفمونا حدا عبي زين اغير كاخ تقروا
بسرونا ان شاي بيت ناف شاي انت شاي كواس كوغاز يغبو منيسترات كوبا بغزيو حلفنتهم يوردو ناف حلفنتهم يمصيوم بزي درجه زغن ككالح بسبر زينا خمزي ككالح بزح غزي ايتعزمنا او نسو على مسطر نسو على اي داصرني حدا سب افال ود مخنن زي مخنن ناف زينا زبك ترغم زلو حساب يكونني عالمو حالي مخن صبو ممر مكنن فسع بسرينا تاريخهم زهاون مبرهي ازي مسكن كرات يابلي كبرت تملكتنا زيننا يغطل لهم شعب عاي معلتي سراويت مكل خال حاجر ببركي سمين إز لومي عبه كتم عشر انداس لسنة تخبره وعلم أفتي حق منقصاوي تعمان نتنان هزبا وبهرنان حالي الناس تجمر لوتي نقتل بزو المري حاسب نتخبره زركة ببعل سفل عليهم مدلوات دمان نتسالت يوم كافتهم مدلوات حادة زخونة عبه كتم عشر انداس لسنة استسالت مدرخ بانل تتكاسنيرو نايزن كالوت حبريتا تاتن كافلنا مسارحتنا كيدان مرام برهنا عبي كتامس مرلو مسو تاني حيث كن قبرينا كيدان مرام كمي مسيخا اتو زنبرا مدلاو انتاي مسل بوسن ملكعون تملكتنا حبريتا كتا كافلنا صبو كورام كمي تامسي كمتي خال هاجر هبره بيراوي تواصو بزكاه ملكو عصت ايشولي كاتي شوعته شحن شعته 180 شوعته عامه مات هاجراوي مع السرات ممكن خال هاجر نكون بايتوزبي وكلت باي بيتوكلت فيدرال بزمد بزوستنا وستانه مسراتي زب على زي كل جزء علات شوعات لك هاتي تخبر لو مزبن شعاي جزين انا خبر زلنا كم تزور خيو حق منغستنا ويت امانتنا حزب باهرينا نحلي ناس تجمر لوط نقصل بزول مري حساوي تخبر زلو اقدمون قنياتو كاب مجمر وحي زحلف توديلو هذه ببركي ازيو زخبر زلمو كم تزول خيلو معنتي بعلي تخفيتلو لما عنتي بركت زولو لعلوت مكونات تزي نبرتن مراتها ماوتنا ترخولو كتما شر انداس لا سفيح زت بانل تقايدلو نتيجه بانل زمرحو ابال فصامي صراح هو حاتي ودق ايت جيتاچو ردا يمنيرم لحساب زرو زردمر حساب زاودما ازازي ازي سمين مجر جنرال ጌታቸው ጉዴን አየም መጀመሪያ መብርህዮም ነረም ቀጽሎም ድማ አዛዚ እዚ ምዕራብ መጀር ጀነራል አስራት ድኔሮ ዝርዝር መብርህ ዛውል ኮንታት ነሩ እዚ ሰራዊት እዚ ህዝብ ኢትዮጵያ ዝመስል ሰራዊት ኢትዮጵያ ዝመስል ሰራዊት ይነጽ ከምዘሎ አብስተፍራሊዮ ካብታት ሰራዊትና ክብር ዝህ ህዝብ ናተብራከተ ይሄድ ከምዘሎ እንገሊጸም ዘለው ይሁን እንበር አብዚ ህዝዋን ስተወሰኑ ፈተናሃትውን ዘጋጠሙ ነገር ከምዘሎ ዝገለጸሎ ኮንታት ሎ ada hizb taj etiopian tamalisom khulitna ada fudore negajale mzon ma'al sarawit mikel khal hager ilemelaw etkhali dima ብብርካ ሀገር አበይት ፈተናታ ተጋጥመም ከመዘለው እነዚህን ምራይ ድማ ተሰራዊት ምክል ካል ሀገር በዛዓት ቁራጽነት ይነጽፈለው ዘሎ ኩነታት ኮይኒ ከብ በተማሃሳሊ ከም አበይት ፈተናታ ኃይለም ተወሰዱ ካልወት ፈተናት ነግራት ወነረም ሐደ ሰራዊትና በእምነት ደብረየሉ ናተጸረፈ ተፈላለዩ በድለታት ፈጸሙ ለሰላም ከኸብር ዝንቀሳቀሰሉ ኩነታት ከመዘሎ ስተገለጸሉ ነገርሎ በትካል ወገን ድማ ነዚ ናብ ንውርት ህስቶን ምምላስ ተሰራዊት ምክል ካል ሀገር ዝገብረ ዘለ ጻሪ ዝድለ ውጽ ተመዝግም ህላው ድብል መብሪ እንዘም ዘለው መጀ ጀነራል ጌታቸው መጥራለ ካብነበርቱ ተፈላለ ተፈጠሪዮም ነረም ብርግጥ ፍልታቸውም አሪዮም ነረም ብርኪ ሀገር ትራቀለ ሰላምና ምንታይ ደረጃ ይገሎ ዝላይ ድማ አመንጎ ክልላት ትግራይን አምሃራን ዘለ ነገር ተሰራዊት ምክር ካል ሀገር ከመይ ዝብል ዝብልዕቶ ካብ ምርዓት ሃይማኖት ኦርቶዶክስ ምስልምና ዝቀርበሉ ነይሩ ነዚውን ሰለስተም አከላት ዝጥምር ዝበለ መብሪሆም ልዮም ንር አመንጎ እዚ ዲዝባል ጎንፀ ከምዘ የለ ይኹን እምበር አመንጎ ፖለቲካዊ መልክነት ዝረአ ክፍተት ናብ ንር ትሕሱ ምምላስ ዓበይቲ ቃልታት ይግበሩ ከምዘለዉ በዚ መዳይ ተሰራዊት ምክር ካል ሀገር እውን ካብኡ ዘድል ነገር ኩሉ ክፍፅም ከምዘለዎ ኣዚ ዳሕና ናብ ነገራትና ምረጋዕ ይከዱ ከምዘለዉ ዝርዝር መብሪ ዝፋወሉ ኩነታት ነይሩ ግርም ኪዳን ማርያም መጠቃለ ርእሲ ዝሃብሉ ኣይተ ጌታቸው ረዳእ እዮም ነሮም ሰራዊትና ኣብ ውሽጢ ብዝሃንነት ኮይኑ ዘንፀባርቕ ኢትዮጵያዊ ሓድነት ዘለዎ ሰራዊት
حزون تزلوه بقبلنا تحليل في خمسة لو بمسألة حجم المستوي لوكو بلوعات مستطعم قلنا قلني المعزون كسر أنتن على معطاوس حتى حزون أنا خير أتمنى لكم زلوا بقولت لكم إذا تزلوا أي جيت شو أرداون تبعنا لو ما عندي بذا سفاهم كنت سجلت لو ما عندي وكسر ما شرنا في لا شيء تقول زلوا راح أبي ولد حتى أديابو قال بعد ما سوى له سوى سوى كبر بقال بعد ما أمانجو كسر ما عدا هجرين كسر ما شارن زرت تاريخه وبتايو طلع حتى علي لأن أولاً سرعة مصر خلال هذا بخبري نايمس الناي بطرة فضلاته بخبر نايمس الناي أن سرعة سلمات من كليه نازي أم تقول من أسي مرحنتون معارض زلو سلو خلطة سلوية وهي بتجبر ما وبعال صلاحيو أبو البادما معلى ذكرات كبرام قرم كدان مريم نزعب كان حبريتا عزي مسكن بروخ مشات زنانا قتل لك براتي تملكتنا إثيوبيا بسفل عليه مخنياتات عبت سقام كونتات مهلا سفل عليه عمر رخبت معخنات علم تبتيبا أبتها قرقات مزلو تقمات من قسي بأقبابو كاليون بزي مقالو نعب زخف كونتات يوم روح مهلاون إتم زوت وتبتابات عمال أخيتم نقسي هاي لوزستنا دو تحبريتا مسارتنا ليديا ماركوس كم سعب كتغرويا اب ایتوبیات فت ایروزلو پلیتیکا و خوناتات نمیداتات علم سرح زفت ریمسل. اب بیت میداتات علم نت تفت ایروزلو پلیتیکا و خوناتات تخرتی بن سفح شفان کوباین تراین. معقلو اب لندن زجبره اب مل علم بزحت ملکت تزلو و بی بی سی. اب تاجر تسی مزلو مرحی بزبل رئسی اب زکالح. اب تاجر تمزابیلوم حدقا انتقالی وام زلو زیگاتات منگست تخرتی بوک سرحلی جب بعد حرم بال. منگست دموکراسی بزبل آمرز وسدم زلو تجبرات به مردعت ازیت دگفون. حنا مفدايز مسل ملكع زحازو تقبارات كبل تغيسو وميو مثل أبال فتس أمسرح ووحات زغنو جيتا تشور الداز تقبار على محتد أبسلطان زلو منقستي استفتس أمو تفقاتات كلهم نابحاد ودب إيد كاناي متقام تقبار يفتس أمكام زلو زم ملاخت مدارا نيرو بتمساسالي بي بي سي بعال سلطان منقستي نبر أي تبركات سمعون زرعي اللو كورنع كالي بزعبا إيتوبيا زك ألحور إسيو إذا حبريتا دماء أمرار حنبر إتهاجر منقسي ببلعن مجهز سبع أو مسلاتن كحتتون ناب بيت مأسرتك قربون زوصنو وسانة عب حدا بهير متقارو بزحات زخننو تقباريو كبليو بي بي سي عب مسكو تيليبجنو أكاليحو إتخال كونتات إتيوبيا شفان هيوزك الحميديا دماء زن نيويرك تايمسيو سراويت إتيوبيا عب حد حدا كوابتات زرعيو ناي بهير قنصتات إيد محواسو عب تهاجر حد شتور يوم خانو يتغيسو مس أبا ديسابا مهور حق زخونو يوناس أش جيز غبرو على محتد حدا حدا حيلتات أب علي تاو قونسي تالقام تاوم نيتوبيا ناب حدا غاز اتو تقبار مخانون نزد ما فولي حيل سوماليا مس فولي حيل أورومو بزحات كام مربطون كما زابلو زغبرة تقبار كام أبنت العلويو بتمساسالي إتوبيوان استخبرو هزبن كاب أفريكا بحتاويان ببعداو مجزاتي زي تغزو غيروم زحاسو زنوارو خينوم حزقنا إن شعب سنكيز العلزلو علي تاو قونسن حتو مننتن مكحار نافت ريخيد مهلاو أملاغيتو حليفويو إيرونيوس بغريو أب إتوبيا زرأزلو سقاين من قلتعن ملكت سلام زنبرت هاجر حيال فتنا قمزخونا أب دحرقصو أسفيرويو تكال سدتنياتات علم IMO أب إتوبيا كابي 3 مليون زيغاتات من مزبالوم بزد ما إتوبيا كاب علم بممزبال زيغاتات أب قرميت كانت سرع زوصو مرداتا ميدياتات علم تخرتن ناب إتوبيا خزرا زغبرت تقباريو نبه زینه تاتو تا کنسرگر. عب انگلیز مسیرتام زخونو علم لخوازی منگستاوی گابرت سنایت کلات حیطرت گنزب کم زگاتم هم تقلیتوم. از آن متکلات حیطرت گنزب زگاتم هم انگلیز که حیورت اروپا نموده ام منکس خاص مجموعه سعیم. از آن عب انگلیز درک و علم لخو گابرت سنایت کلات اکسفام انگلیز نتکال مدحن هت آناتونیم. از آن متکلات که دم قبل زرخ بوزن بر حاجز گنزب که حیورت اروپا من بردم تصب تصب بی بی سی عمل کیتوم. أمريكا أفتم زحلف عسر عمتات أبوكينات ما خلاي مبرق لعلشوعة تريليون دولار وتسعي كم زجبرت بريزيدنت دونالد ترامب تزاربهم. أتوم بريزيدنت نزجل صوت مالي أبز جبروا عمتة وزراء خوينو حيال أمريكا داعم من منهز أمريكا وعند كحابرو دم ما تسوي عمله جبر ميكال دسالين. Speaker, the President of the United States.
ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ተፅቢት ዝግበረሉ ዓመታዊ ዘረባ ንባይቲ ሃገሮም ኣስሚዖምሎም እቶም ፕሬዚደንት ኣብ ጉዳይ ሓድነት ኣሜሪካውያን ንግዳዊ ኩናት ካልኣይ ዙር ዘተ ምስ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆንግን ጉዳይ ፖለቲካዊ ቅልውላው ቬንዙዌላን ጉዳይ ስደተኛታትን ካልኦት ዓበይቲ ጉዳያት ነመልኪቶም ነዊሕ ዝተባሃለ ዘረባ ኣስሚዖምሎም ፕሬዚደንት ትራምፕ ካብ ዝተፈላለየ ሃገራት ብወገን ሜክሲኮ ኣቢሎም ናብ ኣሜሪካ ዝኣትዉ ስደተኛታት ኣየድልዩናን ስለ ዝኾኖም ሓፅሩ ዶባት ሜክሲኮ ክንሃንፀለና ብምባል ዝሓተትዎ በጀት 5.7 ቢልዮን ዶላር ብኣባላት ዲሞክራት ሓያል ተቃውሞ ኣስዒቡ እቶም ፕሬዚደንት ንልዕሊ ሓደ ወርሒ ኣብያት ዕዮ መንግስቲ ንክዓፁ ምክንያት ምዃኑ ናይ ቀረባ ተዘክረዩ ብምክንያት እዚ ድማ ምስ ዲሞክራት ናብ ምስሓብ ኣትዮም ምምሕዳር ዋይት ሃውስ ሓድነት ሓሪምዎ እዩቀንዩ በዚ ድማ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብቲ ትማሊ ኣማስዮም ዘካይድዎ ዘረባ ልዕሊ ኩሉ ሓድነት ኣሜሪካውያን ናብ ሕቶ ክኣት የብሉ ንምዋሎም ስዒቡ ቀንዲ ተኸራኸሪቶም ዝኾና ዲሞክራት ናንሲ ፔሎሲ ካብ ወንበር ተላዓለን ኣጣቂዕና ኣሎም ትራምፕ እውን ካብ ዘረባኦም ምልስ ኢሎም እንትርእዎን ብምሒር ኩርዓት ነይሩ Together we can break decades ብሓባር ኮይና ንዓሰርታት ዓማውቲ ዘለቀ ፖለቲካዊ ግርጭት ክንኣስሮ ኣለና ዝኣረጉ ምክፍፋላት ንፀግን ዝፀንሑ ቁስልታት ንሓክም ሓዱሽ ሓበራዊ ጥምረት ንመስረት new coalitions ኣብ ቅድሚ ቹዝ ግሬትነስ ወይ ምርጫ ሓያልነት ዝብል ቴማ ዘረባ ዝስምዑ ዶናልድ ትራምፕ ጉዳይ ህንፀት ሓፅሩ ሜክሲኮ ዘይተርፍ ምዃኑ ኣስሚሮምሉ እዮም እዚ ምእንተ ዝበልፀገትን ዝደሓነትን ሃገር ዝግበር መስዋእቲ ምዃኑ ኩሉ ክርዳእ እውን ፀዊዖም እዮም ተፅቢት ዝግበረሉ ካልኣይ ዙርያ ዘተ ጉዳይ ኒክሌር ምስ ሰሜን ኮርያ እውን ምስ መዘኖኦም ኪም ጆንግን ካብ 27 ክሳብ 28 ወርሒ ለካቲት ኣቋፅራ ፈረንጂ ኣብ ሃገር ቬትናም ከም ዝካየድ እውን ዕላው ገይሮም ኣሎም ምስ ቻይና ይኹን ካልኦት መሓዙት ንግዲ ኣሜሪካ ዝህልዋ ዝምድና ቁጠባን ዕድል ስራሕን ኣሜሪካውያን ብዙሕሉ መንገዲ ከም ዝኽየዱ እውን ጠቒሶም እዮም ብዛዕባ ኣብ ጉዳያት ወፃእ እውን ዝተዛረቡ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ሶርያ ዝርከቡ ወተሃደራት ሃገሮም ናብ ዓዶም ዝምለሱሉ ግዜ ምዃኑ እውን ኣመልኪቶም ኣሎም ኣሜሪካ ኣብቶም ዝሓለፉ 20 ዓመታት ኣብ ኩናት ማእኸላይ ምብራቅ 7,000 ኣሜሪካውያን ወተሃደራታ ከም ዝሰኣነትን ልዕሊ 7 ትሪልዮን ዶላር ወፃኢ ከም ዝገበረትን እውን ፕሬዚደንት ትራምፕ ኣረድዮም ሕዚ ከምዚ ኢልና ኣይንቕፅልን ዓባይ ሃገር መወዳእታ ኣብ ዘይብሉ ባእሲ ኣይተኣቱን እያ ብምባል መልሲ ወተሃደራት ኣሜሪካ ናብ ሃገሮም ዘይተርፍ ምዃን እውን ኣስሚሮምሉ ንኣስታት 82 ደቃይቕ ዝተዛረቡ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ካብ ተፅቢት ብዙሓት ወፃኢ ዝኾኖም ኣባላት ዲሞክራትን ሪፐብሊካንን ብዘረባቶም ፕሬዚደንት ደው ኢሎም ደገፎም ዝገለጹሉን ኢድንኢድ ዝተጨባበጡሉን ምዃን እውን ተዓዚብና እንተኾነ ግና ኣብ ዘረቦም ምትእምማን ሕዚ እውን ከም ዘፀግመን ተወካሊት ኣባላት ዲሞክራት ናንሲ ፔሎሲ ኣብ ትዊተር ገፀን ፅሒፈን ኣሎም ካልእቲ ኣባል ዲሞክራት ዝኾና ስቴሲ ኣብራምስ ብወገነን ብምሕደራ ዶናልድ ትራምፕ ሕጉስቲ ከምዝኾና ብምግላፅ ኣማይታ ሸሓት ኣሜሪካውያን ብዘይመሃያ ን3-10 መዓልትታት ከርተት ንኽብሉ ዝገብሩ እቶም ፕሬዚደንት ስለ ዝኾነየን ምኽንያትን ገሊፀን በዚ በለበቲ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ኣብቲ ነዊሕ ዘረብኦም ኣሜሪካ ትቕድም ዝብል ፖሊሲኦም እዮም መሰረት ገይሮም ተዛሪቦም ውሽጣዊ ዓቕሚ ቁጠባ ኣሜሪካውያን ምህናፅ ክልከላ ስደተኛታት ፍቐዶ ማእኸላይ ምብራቕ ከርተት ዝብሉ ዘለዉ ወተሃደራት ኣሜሪካ እቲ ህይወት ንሱ ክኣኽሎም ሓድነት ኣሜሪካውያን ልዕልና ኣሜሪካ ዳግም ብሳር ቀንዲ ትኩረት እቶም ፕሬዚደንት ነይሮም ክብረት ተመልከትና ሕዚ ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ብስፍሓት ክግዕሎም ዝባዕሉ ዛዕባታት ብዝምልከት ሓበሬታ ክነካፍለኩም ኢና መሳረትና ሄለን ኪሮስ ኣብ ስቱድዮላ ምሳ ፃንሒት ክንገብርና ሄሎን ከመይ ፀኒሕ ከመይ ፀኒሕካ ክብሮ ኣብ ማሕበራዊ ሚድያ ብስፍሓት ክግዕሎም ዝባዕሉ ዛዕባታት እንታይ እንታይ ነይሮም እቲ ሓደ ብዛዕባ መቐለ ዩኒቨርሲቲ ዝረኸቦ ሽልማት እዩ እቲ ካልኣይ ድማ ቅድም ክብል ኣብ ማሕበራዊ ሚድያ ብዛዕባ ትሕቲ ዕድመ ምርዓ ዝቀረበ ነይሩ ካብኡ እውን ብተመሳሳሊ ኣብ ጥዕና ጣብያ ና መቐለ ጥዕና ጣብያ እውን ኣለና ሰለስተዮም እዮም እቲ ፈላማይ ዛዕባ ዩኒቨርሲቲ ራንኪ ግባኤ ኣካዳሚክ ፐርፎርማንስ ዝተባሃለ ትካል ንመቐለ ዩኒቨርሲቲ ኣብ 2018 2019 ዓመት ምረት ፈረንጂ ብትምህርቲ ፅሬት ወይ ከዓ ብብቕዓት ትምህርቲ ካብ ኩለን ናይ ኢትዮጵያታት ዩኒቨርሲቲ መበል ካልኣይ ደረጃ ካብ ዓለም ድማ መበል 1274 ብምዃን ምስክር ወረቀት ክረክብ ክኢሉ እዩ ዩኒቨርሲቲ መቐለ ብሰለስትዮም ዓበይቲ ናይ ስራሕ ጨንፈራቱ ማለት እውን ብምምሃር ምስትምሃር ብፅንዓትን ምርምርን ከምኡውን ብማሕበረሰብ ኣገልግሎት ብዝሰርሑ ስራሕቲት ተመዚኑ እዚ ደረጃ ሒዙ ዘሎ ዩኒቨርሲቲ መቐለ ቅድሚ 26 ዓመታት ትግራይ ላዕለዎት ትካላት ትምህርቲ እሞ ይትረፍ ቀዳማይን ካልኣይን ብርኪ ትምህርቲ ብቀረባ ንምርካብ ከቢድ ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ትሕቲ ኦሞሞሙና ዝተመስረተ ታሪካዊ ዩኒቨርሲቲ እዩ ብዛዕባ ዩኒቨርሲቲ መቐለ ብተደጋጋሚ ክውግዓ ከሎ ኣብ መሰራርቱ ካብቶም ካልኦት ዩኒቨርሲቲታት ፍልይ ይብሎ ብተመሳሳሊ ዩኒቨርሲቲ መቐለ ሕዚ እቲ ደረጃ ኣመሓይሽዎ እምበር በብዓመቱ ብርክት ዝበሉ ሽልማታት እናረኸበ መፅ እዩ ኣብ ዓለምና ብርክት ዝበላ ብኣሽሓት ዝቁጠራ ዩኒቨርሲቲታት ኣለዋ
كابي إثيوبيا كابزلوا أكو إنفرستي جمعة إنفرستي أديس أبابا إنفرستي غوندر إنفرستي مغلق قديم ومستعد عايش يوم قند ما كاب ناتاتهم بزحشة أجواب أفترة تمرتي بزرحوا شل ما ترخي وزلم واستكال أبزح الساعات أبشوعة كامباساتو باش حد قصور تمهارو حيزو زلزلوا تكاليو نزب كبري بمتوحد ما تتكمت محاورة ميديا حاجة سومن دستومن دان تبارقيهم بتوسع خوين كابز زبلت أنك سرح ما برت هتعري توتات إن دغرويهم اتخلي زعبانا قدم قبل أبزوري تحت عدمة مرعز ملكت قبل محورا ميديا عبي أجندة خوين قنيو إذا مسرت بمقار أب وردا قلة تنبين إن مرعز تدالو قلة بحكم إن أبست جبر لا مرمرة قدمي عدمي عسر تروعة عمد كم تخونس الاستراجات قصة مرعة أكثر في خيلي يكبرهم أبز سالست زي مستحت عدمة مرعة تزامدو أب محورا ميديا بصفعتك وقعلو تانيحو أبقابي كلها تنبين زنبرتنا استوون تحت عدمة بس مخان تزاميدو تقاهم وتاتي سمعني ربركة بلا تساتا في محبرة ميدا لك يا خاكورو أبز حلو فيش الدشتا وارح راح نمرع كابز تدالو حدم إيتن عسر شعاتن لك عانستون نايتن شوعات قدين نبحق كام توسدا نمرع أن كتر فستقابر كام زلو ونين حلا في تبيرو قدين لك عانستي دكتر يتمور قليز أنزلو أزي زرقينا قن كورو تدك أم محبرة ميدا كن دينا يزعنتو كام زفاتر له يفاترون كام زلو يزقل زرقينا زلو دكتر دبرتين قبر مكايلون ديجيتالو يعني إلوم زيومو كن دينا يوزي تاوي مخان يزرقينا زلو سالسايز عبانا دما تابعت عنا مقلب علة عسران شو عتن حمشت خلت شحن عسرت حادن عم تمرت بس إنك أخي واقل قالوا تحكمنا كم زيهب بملكة ملك قالوا تنيريو زون أب محورا ميديا بسفي حاجة دخوينيو بزحتون بمقنعات أخي واسرح دو كبل يبلون داول يوم في محورا ما نيت عنا قل قالوا تمس مخانو قالوا نوسون جزء نتسرح نم محاش مسرت كيرم أخي واق كو يغلو من علبات قندما نيت عنا قداي جزء زهوا يكون سر حامي مبتيوس أخي واعينا قل قلوت كنبك كاين خلن كتوليت فلن كمون بهرا كلو من تتابعت عنا مبرين كدبدابيل يخوني يكبروا تتابعت عنا دما مبر هيبولو اتمبرين بمقنيات هاغراو زعبا قلقالو تحكمنا كم زي وهاب ملكتها تلطيفو كم زي نبرن ابا محبراو ميديا مولو بمولو كم زي تعصو قلقالو كم زي وهاب تاغيرو سلا زقربه صحتات مخانو وني قاليصو زلو ابتي علت توهاو زي وهابون قلقالو فلو يصحفو بزي مفلاطو دما يقرط حاتيتولو كمون ابتي علت توهاو قلقالو تحكمناهم بزر رقم يتول ملوكورو هل نذهب كنا حوريتا عزي مسكن برخم شت برخم شت كبرات تملكتنا مسانا سلزلكم عزينا انا مسكن تلفزيون دي دبليو زينا مسيوتنا يغطللو حزد ما نابي تصبصات بزنس كن سغرينا مسارحتنا هلنا ريا تصبصات بزنس كتقرب لكم يا مسانا خلوم سلام كم يتنحكم زخبركم تملكتنا نزع سلاول زيناتات بيزنس حيزنا لكم قريبنا لنا هلينا رأي حبيركم كتنحي أبو ردان دامخوني أبز عمت لعلى حدش حن سلستميئتن كنتال مهرت معر كم استرخب بيت صحفة لماعة حرشان قد أرن اتاور دافليتو ات بيت صحفة كم زحبرو ات مهرت معر ترخي بزرلو كابز تبربرو عسر تشع تشحن شوعة تميت التيس عن زمناون بهلاون قفوتا تنهبيو بمسرس تقبر قمقام اتت سمويا كاب حدا زمنا وقفو نهبي بمأخلاي لعلي سالسان كلتان كيلوغرام كاب بحلا ودما سلستانت وحمشة كيلوغرام معر مهرتي سرخو بمونخان سرقا قطو خينو حارسوت بحلا وقفو تاتم ناب زمنا وكاستقا قرو مويا ودقافاتي قبار اللهم كمزرلو كاب تبت صحفة سرخبني حابريتاي ملاخد عبتا وردان اللي معه نهبي متوازو هون كبابتات بمنزار زحرس مريتن أمارات صرح زي بلو من أسي أبتا عودي زوافرو لكوناتاتي متاتو خمزلو دما كافت بيت صحفة سرخبني حابريتا يمالاخت إيتوبيا لعلى حموشتنة بأربعة مليون هكتار نلمعات بونز سمع مع مريت ألوا كبل بعد ما زيشان بونن إيتوبيا قليزو كابزبتو سخي أستات عسرت شوعة تشحن شدش يقريتا كابزو تستخي أستات عسرت شوعة شدشت مليون هكتار مريت بما أخلاي درجة زقلت نلمعات بونز خون مريت كامزلو ونتحبيرو بزد ما أبزح نايزر لنا بجيت عمت أفريت بون كابز خونا كللات أستا شو عتم إتن سمانان شو عتن شحن شو عتم إتن سان شو جشلان تون فريات بون كركب تتويس كامز قبر اتبع المزفليتو أبز عمت أستا حادة ميلين سلستم إتن سمانان شو عتن شح هكتار مريت حادش بون استشفان مريت بمهلاو مهرت بون زا عمت كو سكم زخ الدما زرخبنا حابريتا يملاخت
قزوف كوبانيا مكينة تيسلا نكوبانيا مفري باتري مخاين ماكسويل نمعداك يسمع مع كامزلو تقلسو اتكايدك سابقا لأربع عامت كلتشن عصر شعتن قامت مرت فرنجي كزازم يتباهلو تزبيت كامزك بارتحابيرو أمرارا حبورد كوبانيا ماكسويلون بتحاسب كامزس معمو تكوبانيا فليتو تيسلا نكوبانيا باتري ماكسويل بكلتميتن عصر شمونتن ميلين دولار أميركا نمعداك يتسمع معزلو بتسمى معنات أزينا حقوساتينا مخنياتهم تيسلا ببركة عالم زل على تقبل نزل وكوبانيا سلاز هنا قبل دما برزدان كوبانيا ماكسويل تزاربو سريلانكا أبا ملاقات هجر حمشتش حما أخلا سدد مرتات نمت عسخ لكن لتميتن 50 مليون دولار لقح كابانك عالم نمركاب زت تزت خمزة لافليتا إتن مأخلات من سالسان سلستان إنداستريتات موهد تمرتات حرشان عسان كمستأساسارا منيستر مأخلوت إنداسترن محبرا وحقزات ديا ماغما غليزوم بروجكت إتن مأخلات مستزازمة كابسادة 9 مليون دولار أميركا توسخوتوتن نتحقر دما نزيكات هتتحقر دما توسخ عدل سرح كفتر تبوحيلو تسبيتي كبار كابي بيبس عند بيزنس كم اون هاغرا بانك ايتوبيا زرخمنا حبري تعداغا كر خلنا ببرك عالمنا حدا وقيت ورقي 1310 دولار 15 سنتيم كشيت وعللو نا حدا برميل زيت تصاري دفدف نداد دما 62 دولار 15 سنتيم كشيت وعللو كم اون هاغرا بانك ايتوبيا شرف وصا استفال على هاغرات قعدغن كشيت وعللو توسخ حبري تعلنا رينا نملس كورات تملكتنا نزع ترال وزيناتات بيزنس دي مسلنيرو من مكتالكم يمسكن سنعيد أنحيد هات وشت عدن وطعن كامرما عبا محبرا وميدا بسفحات كوغ علم زعباتات كوغ علم زوع الزعباتات بتماسال دما تبتبات بيزنس سبورتن زكاتتا زينا مسيوتنا حزو نغطللو نزل لكم بريتون حبريتان بقدر تاتل قسرين حبريتا كتبنا تخليكم